Bismillahirrahmanirrahim. Good evening, dear students. Today we shall discuss one of the most important aspects and concepts regarding to criminal penalty, justification and excuses and exculpation and extenuation as a defense of criminal charge. We shall discuss the importance or the difference between justification, circumstances, either judicial circumstance or statute circumstance, which justify a conduct or exclude criminal liability, or on another hand, which lead to prevention of implementation the criminal penalty. The excuse is a defense to criminal charge. Excuse. And there is a difference between justification and excuses. That is the first point which we shall discuss in our lecture today. Excuse is a defense to criminal charge, which is distinct from exculpation. Justification and the excuse are different defense in a criminal case, which differ from exculpation and differ from extenuation of the responsibility or liability. The excuse and justification are different defense in a criminal case. Exculpation is related to the concept which reduce or extinguish the criminal culpability through criminal liability. So, exculpation means circumstance or factors which reduce or extinguish the criminal culpability and therefore criminal liability. What about excuse? Excuse, on another hand, provides mitigating factor for whom? Sharing a common characteristics in, while justification as in justifiable homicide vindicates or shows the justice. So again, exculpation as a concept totally concerned with reduce or the extinguish of criminal culpability. In another meaning, factors or causes which reduce or extinguishing the criminal culpability and therefore criminal liability. While excuse provide mitigating factor. Doesn't exclude liability and the responsibility, just provide mitigating factor for whom showing a common characteristics. While justification, as in justifiable homicide, vindicates or shows the justice, as we shall see in few minutes. Society.
under certain conditions. Again, under certain conditions. Approves the purpose or motives underpinning some actions or circumstances or consequences which following from them, and it distinguishes those purposes or motives or consequences where the behavior cannot be approved, but some excuse may be found in the characteristics of the defendant, him or herself, for example, in the case of mental illness. While justification describes quality of conduct, whereas an excuse related to either stated or the capacity of the accused or defendant. Excuses, or which is the factors of excuses, can affect on in the judgment, which may be an acquittal, or in the case of conviction, may be mitigate responsibility, so mitigate sentencing. So, an excuse may be also something that person or person used to explain any comments or criticism based upon the outcome of specific event. المحاضرة دي يا أولاد محاضرة من المحاضرات المهمة جدا اللي احنا هنتكلم فيها يا أولاد على موضوع مهم جدا، وأتمنى أن كنتوا يا أولاد تركزوا في المحاضرة دي، لأن يعني بدون المحاضرة هتبقى يعني الأمور هتبقى ربما صعبة شوية. النهاردة هنتكلم في بعض النقاط الفلسفية وبعض النقاط القانونية اللي بنلاقيها كتير فيما يتعلق بالعقوبة. عندنا يا ولاد في القانون عقوبة الكريمنال بينالتي اللي هي موضوع محاضرتنا في الترم ده أو في السمستر ده، تمام؟ طيب احنا قلنا يا ولاد قبل كده ان البينالتي اما تكون definite determinate أو indefinite or indeterminate. اوكي، لما بتكون definite يا اولاد وdeterminate خلاص هي القاضي محدد ده في القانون عقوبة محددة، سواء زي ما هنشوف بعد شوية القاضي عنده نوعين من العقوبات يا محددة في النص، طبعا ده تطبيق للبرنسبل اوف ليجاليتي، مبدأ الشرعية الجنائية، لا جريمة ولا عقوبة الا بيا ولادي الا بنص. طيب العقوبة يا اما تكون محددة في القانون على سبيل الحصر نقول عليها ديفينيت، وشرحنا المحاضرة في الموضوع ده في المحاضرتين فاتوا، ديفينيت محددة ومحددة، يا اما ايفن ديفينيت ديتيرمينت اور ديفينيت انديتيرمينت. وقلنا definite indeterminate في بعض التشريعات يعني ايه؟ تعني ان الـ statute define a type of penalty and pass the length of penalty to parole board officers for a purpose of rehabilitation. اوكي؟ طيب يبقى العقوبة هنا يا اما تكون محددة. محددة يعني المشرع في النص بيحدد العقوبة على سبيل كعقوبة كذا مدة كذا، ودي طبعا زي ما احنا اتكلمنا في النقطة دي حتى السنة دي والسنة اللي فاتت، قلنا دي مرتبطة بالكلاسيكال فلسفي، الموتو اوف كلاسيكال فلسفي اللي ذا بانشمنت في ذا كرايم، او تكون لها حدين مينيمم وماكسيمم ليميت العقوبة نفسها، أو تكون عقوبتين والقاضي عنده discretion power يختار بين الاثنين زي ما هنشوف بعد شوية. أه
دي ديفينيت ديتيرمينت او ديفينيت ان ديتيرمينت. لا، القاضي بس النص بيحدد له العقوبه، ولكن اللينث او بينالتي مده العقوبه يتولى او يعني بيتولى تحديدها البارول بورد اوفيسرز، ودي مش موجوده عندنا في القانون المصري يا ولاد. اتكلمنا في النقطه دي تفصيلا في محاضرات قبل كده. طيب عندي بقى يا ولاد في القانون، احنا قلنا عندي عقوبات محدده، القانون المصري ماشي على الجايد لاين ده. عقوبه محدده، يا اما المشرع بيحدد نوع العقوبه، ويا اما بيحدد نوع العقوبه والمده بنحددين ادنى واقصى، واما بيحدد نوع العقوبه بين عقوبتين والقاضي يختار منهم. طيب ده الجايد لاين اللي مش عليه المشرع المصري. اكسبشن من ده، عندي حاجه يا اولاد اسمها السيركمستانسز، عندي حاجه اسمها اكسكيوزز، وعندي يعني عندي حاجه اسمها ظروف، وعندي حاجه اسمها اعذار، وعندي حاجه اسمها اسباب. هذه الاسباب يا اولاد والظروف والأعذار من شأنها إن هي تبيح السلوك، يبقى ما فيش مسؤولية جنائية بسبب هنا إيه؟ إن السلوك أصبح legalized، يبقى هنا إيه؟ حصل إيه؟ حصل تغير في legal description of conduct. هو in general يعني الرول إن هو prohibited، ولكن under certain conditions legislator consider that prohibited conduct unprohibited under certain conditions. السلوك المشرع بيعتبر السلوك اللي هو مجرم بحسب الأصل في ظروف معينة، المشرع بيعتبر هذا السلوك المجرم لا مباح، يبقى هنا ايه؟ في justification of conduct under certain conditions. هذا السلوك مباح، ويمكن ان شاء الله الاسباب الاباحه طبعا بيدرسها لكم طبعا الاستاذ الدكتور حسام محمد احمد، وانا بس بكمل على النقطه دي فيما يتعلق بالعقاب. يعني زي ايه اسباب الاباحه؟ زي برايفت ديفنس، الدفاع الشرعي. هلا الدفاع الشرعي اندر سيرتن كونديشنز، يعني طبعا سواء الشروط المتوفره في فعل الاعتداء، فعل حال يمثل خطر حال او شكل وقوع على النفس او مال او نفس الغير او ماله، ورد الفعل لازم يكون فيه لزوم وتناسب. تمام، ممكن يصل للقتل، ممكن يصل للقتل. الدفاع الشرعي under certain conditions حددها القانون. تمام، طيب اذا القتل في هذه الحالة، القتل بصفة عامة مجرم، لكن القتل في هذه الحالة مباح اذا توفر شروط خاصة، يبقى هذه اسباب استثنائية لإباحة الفعل المجرم. يبقى هنا مفيش criminal liability، مفيش criminal responsibility بسبب ايه؟ بسبب ان حصل legalization، او هنا حصل زي جريمة القتل اعتبر سبب الدفاع عن النفس. يا حسام، حصل هنا ايه؟ حصل ان المشرع اباح السلوك، يبقى هنا مفيش مسؤولية جنائية، لان المسؤولية الجنائية يا ولاد خلي بالكم، وطبعا اكيد الدكتور حسام شرح لكم النقطة دي، لازم في هنا ايه؟ في elements، في crimes elements. اساسا يا ولاد ال crimes elements يعني كل الجرائم required act or acts reus، الركن المادي. ال prohibited conduct، prohibited conduct يا ولاد يا اما يكون واخد شكل commission or omission، commission او بنشيل السي والاو. الفرق بين commission ومission ايه؟ الكوميشن هنا physical positive conduct، اما الاوميشن failure to conduct، failure to act،
failure to act prohibited when there is a legal duty to act positively. Legal duty to act positively arise from either statute or a special relationship or contractual relationship. ده البرهبت كوندكت، ده الاكس ريوس، ده الاكت اليمنت، الركن المادي للجريمه. يبقى قلنا الركن المادي للجريمه يا اولاد بيكون يا اما واخد شكل ايجابي يا اما واخد شكل امتناع. امتناع لازم يكون واجب واقف يعني قائم على واجب قانوني. واجب قانوني يعني مش كل من يمتنع فسلوكه مجرم. ولكن اذا كان هذا الامتناع ناشئ او مرتبط بواجب قانوني ان يتصرف بشكل ايجابي، ان ياتي سلوكا ايجابيا. وطبعا انا مش هستفيد فيها وهترك ايه، طبعا اكيد دكتور حسام شرحها لكم. اوكي؟ طيب ده الاكت. نيجي للانتنت او المنزريه او الركن المعنوي. المنزريه اما تكون جنرال انتنت نوين ان ويل، او القانون في سبيسيفيك كرايم بارتيكولار كرايمز ريكوير بلس جنرال انتنت سبيسيفيك انتنت، زي الميردر كرايمز زي ثيفت كرايمز. السبيسيفيك انتنت ان ميردر كرايمز كولد، احفظوا الاكسبريشن ده يا اولاد، مالس افر ثوت. مالس افر ثوت دي تعني هنا انتنت تو كل. اوكي، نيت ازهاق الروح. يبقى القانون في بعض الجرائم بيشترط بالاضافه للقصد العام قصد خاص، زي الانتنت تو كل والانتنت تو بالنسبه للميردر كرايمز، والانتنت تو ديبريف ذا اونر فروم هيز اونر شيب اوف سولن ايتم بالنسبه للثيفت كرايمز. عندي كمان اديشنال اليمنتس ريكوارد ان سيرتن كرايمز، اللي من بينها الهارم اليمنت. هارم اليمنت ريكوارد ان سيرتن كرايمز، نوت اول كرايمز، certain crimes required harm element. And when harm element required, causation follows harm element. Causation required either factual causation, but for cause, or legal causation, proximate cause. يعني عشان كده يا ولاد انا عندي two categories of crimes. كاتيجوري الاولاني ماتيريالي ديفاين كرايمز اند فورمال ديفاين كرايمز، ما يطلق عليها باللغه العربيه جرائم السلوك وجرائم النتيجه. في بعض الجرائم القانون بيكتفي بالركن المادي والركن المعنوي، لا يشترط تحقيق نتيجه. وفي بعض الجرائم يشترط فيها القانون تحقيق النتيجه. الجرائم اللي يشترط فيها القانون الفورمالي كرايمز، اللي يشترط فيها قانون تحقيق نتيجه، يبقى هنا المسؤولية الجنائية بتكتمل بتوافر الركن المادي وتوافر الركن المعنوي. السلوك conduct مش act. conduct لأن بيشمل هنا الكوميشن والأوميشن. أما الأكت يعني في اللغة تطلق على الكوميشن فقط. أوكي، طيب عندي material defined crimes، ودي هنا بتبقى prohibited conduct. Prohibited bad result or harm element required. النتيجة مطلوبة. وطالما النتيجة بتطلب يبقى هنا إيه؟ عند causation أو رابطة السببية بتتبع تطلب النتيجة. يعني رابطة السببية لا تتطلب في جرائم السلوك ولكن تتطلب في جرائم النتيجة. رابطة السببية هي اللينك between act and bad result. Not act and intent. Causation. Causation had to be factual or but for cause and legal causation proximate cause. But for cause means but for defendant conduct bad result would not occur. But it's inadequate, not sufficient for existence of criminal liability. Also, prohibited conduct
had to be legal cause. Legal cause means proximate cause, nearest cause. وال الثيوريز اوف كوزيشن طبعا طبعا الاستاذ الدكتور طبعا حسام محمد احمد اكيد طبعا درسها لكم. اوكي طيب، على الرغم من ده يا اولاد في بعض الاحيان بتبقى الاليمنتس دي اكزيست، ولكن رغم كده ما بيبقاش في ايه، في بعض الاحيان ما بيبقاش في مسؤوليه، وفي بعض الاحيان ما بيبقاش في عقوبه، وبعض الأحيان ما بيبقاش فيه جريمة. إزاي؟ هو ده الفرق يا ولاد بين الظرف والعذر والسبب. عندي أعذار قانونية، وعندي circumstance، سواء الجوديشال circumstance according to article number 17، هنشوفها في نهاية المحاضرة دي والمحاضرة الجاية إن شاء الله، أو بينال لو، وإحنا بنتكلم على الميتيجيتد circumstance. وعندي يا ولاد ظروف او اكس او اعذار قانونيه من شانها ان هي تعمل ميتج. خلي بالكم يا ولاد، هنفرق بين الظروف. هذه الظروف يا مخففه يا مشدده للعقوبه، التين سيركمستانس اجريفيتنج سيركمستانس وميتيجيت سيركمستانس. غير التين سيركمستانس، عشان برضو نقول في بعض الاحيان يا اولاد بيبقى في التين سيركمستانس. التين سيركمستانس دي يا اولاد هي as well as elements so consider as element. هنا يا اولاد في بعض الجرائم في التين سيركمستانس required plus act intent harm element if required causation if required. زي ايه؟ زي الكونسنتيشن. وهي هناك فرق يا ولاد بين الفولنتنس اوف اكت والويلنج اوف اكت والكونسنتيشن. الفولنتنس اوف كوندكت والويلنج اوف كوندكت توتالي involved with defendant, while consentation as a tense circumstance in certain crimes involved with victim. هناك فرق بين طوعية السلوك. طوعية السلوك دي شرط في السلوك يا أولاد. يعني إيه ال voluntaries of conduct؟ عشان برضو يبقى الشيء بالشيء يذكر، يعني يكون ال conduct committed with the ability of human mind to control conduct. هو قادر ان هو يسيطر على السلوك. عشان كده بنفرق بين ال voluntaryness وال unvoluntaryness of conduct وال willing of conduct. عمدية السلوك. عمدية السلوك يا اولاد دي ده category من four categories of intent element. Willing purposely, knowingly, reckless and negligent. العمدية ومجرد العلم فقط. احنا قلنا في جرائم القانون بيكتفي فيها بمجرد توافر ال جن انتنت، مش سبيسيفيك انتنت. فرق بين الجن والسبيسيفيك برضو عشان يعني نكون برضو قلناها، ان في السبيسيفيك انتنت او في البيربوزلي a defendant engage in contact with a purpose to cause certain bad result. Why? Knowingly, defendant engage in contact without purpose to cause certain bad result, but he will aware that certain practically bad result will not will occur. الفرق بين عمدية السلوك والعلم والشكل الثاني اللي هو الـ يعني الـ او القصد الخاص والقصد العام، ان في القصد الخاص الجاني بيرتكب السلوك بغرض تحقيق نتيجه محدده زي ما عرفتها كده محكمه النقض، لم يشغله عنها شاغل.
هو شال السلاح وراح صوب وفاير عشان يقتل. اوكي، وبالتالي الجاني الديفندنت انجيج ان كونتاكت وذ ذا بيربس تو كوز سارتن باد ريزلت. هو رايح يحقق نتيجه معينه، دي البيربس دي، دي كاري هايست ليفل اوف اويرنس. سو كاري هايست ليفل اوف culpability and responsibility as اعلى درجات الذنب، وبالتالي اعلى درجات المسؤوليه. اوكي، اما knowingly a defendant engaged in conduct but without purpose to cause certain bad result, but he were aware that bad result check kill black and certain, but he still hope that bad result will not occur. Why? In reckless as a third category of intent, defendant engaging conduct. طبعا reckless, lowest level of awareness, engaging conduct. Without purpose to score certain bad result, but he were aware that his conduct or her conduct considered a risk. So he were aware of risk of occurrence bad result. And although he were aware of that risk of conduct, he decided to take a risk. So the difference between reckless in a hand and knowingly in a hand and negligent in another hand built around reckless defending engaging conduct without purpose to cause certain bad result, without certainly practically awareness that bad result will occur, but lowest degree of awareness, and he were aware that his conduct constitute risk to cause certain bad result. And although he were aware of such risk, he decide to take a risk. Why? A negligent defendant were not aware at all, although he were not aware, he carry criminal liability because reasonable قلنا يا اولاد، على الرغم من ان هناك زي ما قلنا الاركان الجريمه بتبقى موجوده، سواء ركن مادي، ركن معنوي، هارم اليمنت اف ريكوارد، كوزيشن اف ريكوارد، التنس الكونستنس. كنا بنتكلم عن التنس الكونستنس، ان في بعض الاحيان يا اولاد بيبقى فيه التنس الكونستنس ريكوارد كمان. ايه التنس الكونستنس؟ سيركمستنس هنا بتبقى required additional circumstance required for initiating charge for culpability. زي قلنا وضربنا يعني فرقنا بين ال voluntariness of conduct اللي هو يعني ان ال guilty mind او ال mind او defendant mind had the ability to control conduct. وده يختلف خالص عن الانتنت او المنزريا. والفولنتريس اوف كوندكت تختلف عن الويلنج اللي هي مرتبطه بالركن المعنوي، يختلف عن التنس الكونسنس اللي هي في بعض الاحيان يا اولاد الكونسنتيشن. الكونسنتيشن از ابيربز از ابيربز اوف ليجلايزيشن ذا كوندكت، زي على سبيل المثال في الريب كرايمز. الريب كرايمز ريكوايرد vaginal penetration male to female. طيب هنا ال conduct vaginal penetration from male to female entent or mensuria knowing and well. هنا دي ما تعتبرش من ال material crimes، تعتبر من ال formal crimes، جرائم السلوك لا يشترط فيها القانون تحقيق نتيجة. طيب هنا ممكن يبقى الكوندكت ده حدث ولا يمثل بروهيبت كوندكت. ازاي؟
إذا كان الـ vaginal penetration committed with female consent. عشان كده الـ attention circumstance هنا required في بالنسبة للـ rape crimes إن يكون الـ vaginal penetration without female consent. يعني هنا مفيش consentation. وبالتالي ممكن يكون الـ consentation هنا إيه؟ justifiable excuse. هو هنا إيه؟ عذر أو ظرف من شأنه إنه هو يبيح هذا السلوك أو يمنع المسؤولية الجنائية في هذه الحالة. So the excuse as a defense. وكمان احنا بنقول هنا في ايه؟ في ظروف او اسباب من شأنها ان هي تبيح الفعل. يعني زي ما قلنا بالنسبه لحاله الدفاع الشرعي، في حاله الرضا المجني عليه طبعا، يعني دي من الحالات. وفي حاله كمان ان يكون هناك الكوندكت justified by duty position. اوكي. او ان هو يعني على سبيل المثال يعني يكون هنا ايه؟ يكون هنا قائم على legal duty، ان قائم على واجب قانوني. على سبيل المثال المردر كرايمز في act وفي intent وفي طبعا harm element وفي causation between act and harm element. لكن في بعض الأحيان بيكون الكونتاكت هنا justifiable، زي على سبيل المثال justifiable، على سبيل المثال لما يكون مثلا قائم على legal duty. على سبيل المثال مثلا اللي بينفذ عقوبة الإعدام، وإحنا خدنا الـ death penalty طبعا بتنفذ عن طريق شخص ده certain position، هو وظيفته كده. بالتالي هو عنده، خلي بالكم يا أولاد، اللي بينفذ عقوبة الإعدام عنده إيه؟ بيرتكب سلوك من شأنه أن يؤدي الأحداث النتيجة، مش كده؟ هذا السلوك بيرتكبه عمدا، مش كده؟ يعني هو لما بيحط الحبل مشناء حوالين رقبته، هو بيحط حبل مشناء حوالين رقبته بغرض أن يموته، مش كده؟ يبقى هنا في إيه؟ في general and specific intent، تمام؟ وفي conduct من شأنه أن يؤدي لأحداث النتيجة، يبقى فيه هنا إيه؟ factual and legal causation. رغم كده السلوك ده يعتبر justified، يعني إيه؟ unprohibited. ليه؟ لأنه هنا قائم على واجب قانوني ده بيؤدي عمله، فبالتالي السلوك هنا بيعتبر justified. وبالتالي ده سبب من أسباب إباحة السلوك، على الرغم من أنه كل أركان الجريمة وكل عناصرها هنا متوفرة، ولكن نظرا لأن هناك سبب قانوني، هذا السبب أن الراجل ده بيؤدي وظيفته، يعني هي وظيفته كده، فبالتالي هذا سبب من أسباب إباحة السلوك. سو the excuse is a defense to criminal charge which distinct from exculpation, justification and excuse. احنا قلنا different defenses in criminal case. Exculpation هنا دي تعني ايه؟ تعني ان الفاكتورز هنا، خلي بالكم يا ولاد، الاكسكولبيشن هنا ما دي مش سبب من اسباب اباحة السلوك، ولكن دي فاكتورز او causes which related to the concept which reduce or extinguish the criminal culpability, therefore reduce the criminal liability. وبالتالي الـ exculpation هنا دي أسباب مش من شأنها إن هي ترفع الصفة التجريمية عن الفعل، ولكن دي بتخفف من الذنب الجنائي، وبالتالي أو على الأقل بتمنع الذنب الجنائي، وبالتالي هنا بتخفف المسؤولية أو تعفي من المسؤولية. أما طبعا في يعتبر هنا الاكسكيوز بروفايد ميتيجيتنج فاكتور، هنا طبعا بيوفر سبب مخفف للعقوبة. أما جاستيفيكيشن زي الجاستيفايبل هوميسايد فينديكتس او تشوز جاستس، وبالتالي جاستيفايد
their conduct. Justify their conduct. زي الجاستفاي جاستفيبل هم سايد زي ما قلنا بالنسبة مثلا لعشماوي الشخص اللي بينفذ عقوبة الإعدام. So society approves of a Barbus, either Barbus motives underpinning some actions or consequences which following from them and distinguishes those where the people cannot approve, but some excuse may be found in defendant characteristics, for example, mental illness. يعني في بعض الأحيان الأسباب دي بتكون يا إما طبعاً نتيجة لظروف معينة، نتيجة لحسن النية مثلاً زي ما هنشوف بعد شوية، نتيجة للنتائج اللي ربما تترتب على الأكشن، الكونسيكونسيس نفسها بتكون معين بتكون ضعيفة أو قليلة. هنا ده ممكن يكون سبب مخفف ل العقوبة، وده بيخف وده بيختلف عن أو في بعض الأسباب بترجع لل defendant characteristics شخصية الجاني زي ما هنشوف إن شاء الله بعد شوية. وبالتالي justification هنا التبرير هنا أو الأعذار هنا دي متعلقة بال quality of conduct where the excuse related to the statute. يبقى بالتالي justification describes quality of conduct. Word is an excuse related to either the statute or capacity of the accused. The factors can affect an verdict and judgment, which may be either an acquittal or, in the case of conviction, mitigate sentencing or the result of mitigating the liability and culpability. An excuse also may be some that a person or persons use to explain criticism or comments based upon the outcome of specific events. نيجي بعد كده يا ولاد ل احمد مش عايزين طيب احنا ما احنا قلنا طيب يا احمد انا عملت لهم ادمت. So now we shall discuss the excuses which exclude the imposition of criminal penalty. Okay, excuse this excuses consider a particular form of excuses which exclude the imposition of criminal penalties. This excuses results exempt of punishment. Exempts of punishment, but not justified the conduct. Conduct is still prohibited. And is that the difference between justification of conduct and excuses which excludes the imposition of criminal punishment. ده هنتكلم دلوقتي على موانع العقاب أو الأسباب التي تمنع من العقاب، وهنفرق يا أولاد بين أسباب الإباحة وموانع العقاب. أسباب الإباحة السلوك أساساً بيبقى مجرم، ولكن في هذه الحالة تحت ظروف معينة بيكون غير مجرم. أما موانع العقاب فهنا السلوك still prohibited، يعني في أسباب الإباحة السلوك بيبقى إيه؟ بيبقى converted، يعني يكون هنا legal description of conduct unprohibited. وبالتالي ال certain conditions دي replace the legal description of conduct from prohibited to unprohibited. السلوك بدل ما هو مجرم أصبح غير مباح، مباح السلوك نفسه مباح. أما موانع العقاب السلوك نفسه still prohibited، يعني ما تحولش ل unprohibited. Excuses دي which exclude imposition of criminal punishment are
or can simply define as a reasons which preventing all only preventing from imposition of the penalty on the perpetrator, although know that those acts shall still consider it prohibited conducts, crimes, not justified. The perpetrator shall still remains criminal liability because of the fact that he were conscious, he were committed the prohibited act voluntary and willing, maybe willing, during the commission of his prohibited conduct, but under certain conditions, the society consider the prohibited conduct exempt of punishment, exempt, not justifies conduct, but exempt of conduct because of the harm which may be result from imposing criminal penalty may be higher than the harm which inflicted from the harm which results from prohibited conduct. هنا المشرع بيعرف بعض الأحيان أن الضرر المجتمعي من توقيع العقوبة ربما يفوق الضرر من الجريمة نفسها، فبالتالي بيعفي من العقاب، لكن هنا بيظل السلوك إيه؟ unprohibited. وبالتالي الـ exculpation is a defense in which defendant argues that despite the fact they committed and are guilty of crime or tort or other wrong and have the ability to compensate, maybe to compensate the victim, they would be exculpated because of certain circumstances. So exculpation here in such cases based upon certain circumstances which operated in favor of the defendant at that time they or he or she whatever commit criminal behavior and break the law. وبالتالي الاكسكولبيشن تعني ان الديفندنت هنا جلتي يعني جلتي، ولكن يعني نظرا لان هو وربما هنا زي ما هنشوف يا اولاد الكونسيكونسز اللي بتترتب على كلاهما، وممكن يكون يترتب عليه كمان تعويض الضحيه اذا كان له محل التعويض. وهنا يا اولاد هتبقى هنفرق بين الكريمنال ليابيليتي والكريمنال والسيفل ليابيليتي. بالتالي هنا في مسؤوليه، ولكن نظرا يعني في فعل مجرم، ولكن في مسؤولية، ولكن المشرع ارتأى أن توافر هذه الظروف، وخلي بالك يا أولاد تختلف عن الميتيجيتنج سيركمستانسز اللي هي جوديشال، أو هنتكلم على الجوديشال والاستاتيوت، الظروف القضائية والظروف القانونية المخففة للعقوبة، القانونية المخففة زي حالة البروفيكيشن، حالة الاستفزاز بالنسبة للهازبند في جرائم الأدلتري، في جرائم الزنا. البروفيكيشن as a purpose أو mitigating circumstance هنتكلم عنها بعد شوية إن شاء الله. وبالتالي such exculpation in such exculpation the excuses which excludes imposition of criminal punishment are distinguished from the reason or the factors which lead to legalization or permissibility of the prohibited
conduct on certain points. One, lack of criminal responsibility. Two, absence of prosecution and conviction. خلي بالكم هنا يا اولاد. الظروف التي من شأنها أن تعفي من العقاب. هذه الظروف لا تعني أن الفعل مجرد. وبالتالي الفعل يظل غير مجرد. بالنسبة يظل مجرم بالنسبة للظروف التي من شأنها أن تعفي من العقاب أو الأسباب المعفية من العقاب دي يا ولاد بتترتب عليها إيه؟ إن هنا برضو ما فيش إن هنا في lack of criminal responsibility and absence of prosecution and conviction on the hand also reasons which deciding the exclusion from imposition of criminal punishment as what legislator deems sometimes, although the crime elements already exist, but imposing punishment carries greater societal harm than that will result from execution of criminal penalty. For example, example four, which excludes the imposition of criminal penalties in Egyptian penal law. Exemption of bribe or mediator in bribery crimes from the criminal punishment. And exemption doesn't mean that bribery conducts shall be justifiable, still prohibited. But bribery or mediator in bribery crimes, when he or she informs the relevant authority with the relevant data about the crime and its perpetrators, or when
هو في ايه يا ولاد؟ الصوت ماله؟ بتسمعيني؟ ده كده الصوت اشتغل كده يا دكتور. طيب معلش، عشان هي في مشكلة في الشبكة. طيب انتوا اخر حاجة سمعتوها ايه؟ اخر حاجة يا ولاد شرحناها ايه؟ انتوا سمعتوها؟ ما تردوا. الصوت واضح ولا انتوا مش سامعين؟ سو نقول تاني. An example of excuse which excludes in possession of، طبعا اتكلمنا على ال private crimes. قلنا ال private crimes قلنا في بعض الأحيان، يعني private crimes ك conducts، جرائم الرشوة ك conducts، السلوك فيها مجرم، ما يباحش. لكن في بعض الأحيان المشرع بيعتبر توافر شروط معينة، على سبيل المثال بالنسبة للبرايبر، البرايبر اوكي informing relevant authority with a relevant data about crime and its perpetrators or when he admitted، هنا يعتبر هنا execute a factor which exclude or excuse excludes imposition of the criminal punishment. بيعتبر هنا ايه؟ بيعتبر هنا ان الراشي، القانون اعتبر الراشي اللي بيبلغ عن الجريمة، اللي بيبلغ عن الجريمة و او مرتكبها او يدلي ببيانات للسلطة المختصة، ده سبب من اسباب الاعفاء من العقاب. Although similarity of the reasons of which execute or for the excuses which exclude the imposition of criminal penalties and the reasons of legalization or of the prohibited conduct, and none of subjection of perpetrator to punishment in both of them. They differ in several aspects. One, the reasons of legalization of prohibited conduct are objective. Again, objective. Reaching to the point of absence of legal element. Legal element of the crime and removes criminalization from a conduct. While the causes which exclude the imposition of criminal penalty, personal or subjective, not objective, like reasons of legalization, subjective in nature, prevent the imposition of punishment, although conduct still considered perhaps still recognized as a crime. And defended still correct criminal liability. بتكلم على في النقطة دي يا أولاد على الأسباب أو الظروف التي من شأنها أن تعفي من العقاب، وأسباب الإباحة. وأسباب الإباحة كلاهما يا أولاد زي ما قلنا، كلاهما من شأنه ان خلاص الشخص ده مش هيطبق عليه العقوبة. فكلاهما، في كلاهما من الكونسيكونسز بتاعته ان الشخص مش هيطبق عليه العقوبة. الفرق في ايه؟ وايه الآثار اللي هتترتب على هذه التفرقة؟ الفرق بيجي فيما يلي. الظروف الخاصة بالإباحة او اسباب الإباحة دي اوبجكتيف، موضوعية. اما موانع العقاب دي شخصية. أسباب الإباحة موضوعية متعلقة بغياب الليجل ألمنت، الركن الشرعي. يمكن أكيد طبعا اداهولكم الدكتور حسام. غياب عنصر التجريم، لأن السلوك أصبح غير مجرم.
وبالتالي هنا عمل ريموف الكريمناليزيشن من الكوندكت، خلاص ما اصبحش السلوك مجرم. هذه الاسباب موضوعيه مش شخصيه. اما موانع العقاب فدي اسباب شخصيه بتمنع من تطبيق العقوبة، على الرغم من ان الفعل زي ما قلنا يعتبر ايه جريمة، وفي في هنا في كاري كريمنال ليابيليتي. بلس reasons of legalization leads to exclusion of legal responsibility. legal responsibility either criminal، ركزوا معايا في النقطة دي، or civil fall. why causes which exclude imposition of criminal penalty doesn't preclude civil or administrative liability, only criminal liability. ايه الاثار اللي هتترتب على الاختلافات بين اسباب الاباحه وموانع العقاب؟ اسباب الاباحه دي احنا قلنا دي موضوعيه، ده يترتب عليها ايه؟ اي بيحصل اكسكلوجن للكريمنال ريسبونسبيلتي، سواء الليجال ريسبونسبيلتي، سواء بالنسبه للكريمنال او السيفل او حتى الادمنستريتيف ليابيلتي، المسؤوليه سواء جنائيه او مدنيه او حتى تاديبيه. اوكي، اما موانع العقاب فدي لا تمتد للمسؤولية المدنية أو الإدارية أو التأديبية، فقط تتوقف عند حد. ركزوا معايا في النقطة دي يا أولاد، لأن زي ما قلت لكم لو ما تفهمتش في المحاضرة هتبقى في مشكلة بعد كده، ودي إن شاء الله من الحاجات اللي هي ممكن تبقى موضع امتحان. موانع العقاب بتقف عند حد المسؤولية الجنائية ولا تمتد للمسؤولية المدنية أو التأديبية أو الإدارية. ليه؟ لأنها شخصية ومتعلقة بشق واحد فقط وهو الشق الجنائي، بالتالي ده يترتب عليه إيه؟ إن في حالة توافر موانع العقاب هذا لا يمنع من الكومبنسيشن، لا يمنع من التعويض، لا يمنع من المسؤولية المدنية، لا يمنع إن الانجورد بارتي أو الشخص المضرور من الجريمة يدعي سيوز سيفل كود عشان يطالب بالايه؟ بالكومبنسيشن، بالتعويض. اما اسباب الاباحه فهنا تعني ايه؟ مفيش لاي ليجال ريسبونسبيلتي، وبالتالي هنا لا المضرور من هذا السلوك لا يحق له، لا طبعا يعني لا انه مسؤول، يعني لا يحق له لا تعويض مدني، ولا لان ما فيش هنا مسؤوليه مدنيه ولا جنائيه ولا تاديبيه. Also the reasons of legalization of prohibited conduct preventing the imposition of any precautionary measures because of conduct doesn't represent a danger to society because defendant or this person commit unprohibited, not prohibited. So there is no field to apply precautionary measures. Why? Causes which excludes imposition of criminal penalty doesn't prevent the imposition of precautionary measures. واحدة من الconsequences اللي بتترتب على الاثنين، اختلاف بين أسباب الإباحة وموانع العقاب. في أسباب الإباحة احنا ده عندنا السلوك زي ما احنا قلنا ايه؟ ده legal مش illegal. Unprohibited وبالتالي legal. وبالتالي لا فيش مسؤولية مدنية ولا تأديبية ولا جنائية زي ما قلنا، وكمان ما فيش تدابير احترازية. يعني لما يكون في أسباب إباحة ما يبقاش في تدابير احترازية، طب لما يكون في موانع عقاب لا، ده ما يمنعش من تطبيق التدابير الاحترازية. بركزوا معايا، موانع العقاب لا تمنع من المسؤولية المدنية، لا تمنع من المطالبة بالتعويض، لا تمنع من المسؤولية التأديبية،
لا تمنع من تطبيق التدابير الاحترازية. لا تمنع من تطبيق التدابير الايه؟ الاحترازية. أما أسباب الإباحة فتمنع من ده كله. تمنع من إيه؟ تمنع من المسؤولية الجنائية والمدنية والتأديبية. تمنع من المطالبة بالتعويض أو تحول دون المطالبة بالتعويض. كمان تحول دون تطبيق التدابير الاحترازية. ليه؟ الراجل ده سلوكه لا يمثل خطر على المجتمع. مش احنا قلنا يا اولاد يعني في بدايه محاضرتنا قلنا يمكن لا الهارم ايلمنت احنا اتكلمنا عن معاها في طلبه طنطا لان احنا بندي لهم الكرايم ثيوري. لازم الجريمه عشان السلوك يكون مجرد بس قلناها في الكريمينولوجي السنه اللي فاتت. المجتمع لازم يكون ايه؟ امتى المجتمع بيقرر ان هو يجرم؟ لما يكون هذا السلوك يمثل ريسك. ليه؟ social fair public safety. اوكي؟ طيب هل السلوك اللي هو converted from prohibited to unprohibited so the reasons of legalization of prohibited conduct which lead to a change the legal description of conduct from prohibited to unprohibited means that the conduct represent danger to society. لا. ليه؟ لأن هذا سلوك تحت شروط معينة المجتمع بيعتبره مش خطر، وبالتالي ليه؟ لأن طبعا هذا السلوك يعتبر غير مجرم، وبالتالي يمنع أو يحول دون تطبيق التدابير الاحترازية على عكس ما هنا العقاب. Finally, reasons of legalization of prohibited conduct extend to accomplices who contribute to the commission of the act or conduct. Why? لأن إحنا قلنا دي يا أولاد إيه؟ objective مش subjective in nature. Why? Because of factors or causes which exclude imposition of criminal penalty. Because of it is subjective, not objective in nature, extend only to verified for. Only for whom verified for. للأشخاص اللي بتتوافر في حقهم فقط. الصوت انتوا سامعين يا ولاد ولا في مشكلة تاني في الصوت؟ لا سامعين يا دكتور. المشكلة عندك يا دنيا. مشكلة عندك. طيب. احنا قدامنا دقيقة واحدة وطبعا هنبقى يعني روم اوت وبعد كده برضه احنا عارفين البروسيجرز. Therefore, the excuses which exclude the imposition of criminal penalties legal in nature. Legal in nature. Again, legal in nature. And objective in nature. And exempt from imposing criminal penalty for reasons of related of got good criminal policy, such as informed. So therefore, the excuses which exclude imposition of criminal penalties, legal in nature, objective in nature, exempt from imposing criminal penalty for reasons of or related to good criminal policy, for example, as we said from minutes ago, informing relevant authority with relevant data about crime and its perpetrator, or confessing or committing of committing crimes. الموانع العقاب، موانع العقاب قانونية، قانونية. Subjective مش objective زي ال excuse of legalization of prohibited conduct دي subjective legal وتترتب عليها الإعفاء من العقاب
واحنا قلنا يا اولاد كلمه الاعفاء من العقاب ده متعلق بالشق الجنائي لا يتعلق بالشق المدني، والاعفاء من العقاب يا اولاد لا يترتب لا يمتد الى البريكوشنري ميجرز، لا يمتد الى التدابير الاحترازيه، ولا يمتد يا اولاد للاكومبليسز يعني للشركاء، ولكن دي لان ده اسباب شخصيه لا عكس ال اكسكيوز اوف legalization of prohibited conduct. طيب so for example exempting the kidnapper from punishment if he mouths abducted woman. خلي بالكوا هنا يا اولاد في حاله الكيدنابينج عندي وفقا للقانون المصري اكسكيوز اوف كريمنال بينالتي اندر سيرتن كونديشنز اللي هي ان يحصل معي من الكيدنابندر الكيدنابر للابدكت وومن. اوكي ده يختلف يا اولاد على عن حاجه مهمه جدا، يعني مثلا لو كان هنا في كونسنتيشن، ما هو لو ما في لو في كونسنتيشن مش هيبقى في كيدنابنج، لو في هنا موافقة أو رضاء مش هيبقى فيه هنا إيه؟ مش هيبقى فيه خطف، يبقى يعتبر هنا الكونسنتيشن سبب من أسباب الإباحة، أما الزواج في هذه الحالة من المخطوفة يعتبر هنا مانع من موانع العقاب وليس سبب من أسباب الإباحة. عارفين يا أولاد النقطة دي؟ طيب هذا as example for private and mediator in private crimes from criminal penalties in case of informing relevant authority with the relevant data about crime and its perpetrators or when he admitted. So, the difference between the causes which exclude criminal responsibility. So, there is another difference between انتوا سامعين يا اولاد ولا في مشكله في الصوت؟ لا سامعين يا دكتور. طيب. سامعين يا دكتور. So, لان برضو لسه حدث في مشكله تاني برضو بدات تظهر عندي في الكونكشن. طيب مفيش مشكله. طيب So, there is a difference between causes which exclude criminal responsibility and the causes which exclude the imposition of criminal penalties. احنا اتكلمنا يا اولاد على الفرق بين اوجه التشابه والاختلاف بين اسباب الاباحه وموانع العقاب. مش كده؟ كلمنا يا اولاد وقلنا ان في فرق بين اسباب الاباحه ومنع العقاب. احنا كنا بنتكلم موضوع محاضره النهارده عن الفرق بين الاسباب القانونيه والظروف والاعذار. تمام؟ وقلنا عندي اسباب اباحه عند الأسباب، يا إما أسباب إباحة يا إما موانع عقاب. عندي شكل تاني من الأسباب وهي الأسباب اللي هي من شأنها أن تمنع المسؤولية. Causes which exclude the criminal responsibility because or based upon exclusion of criminal culpability. هيبقى عندي أسباب إباحة وعندي موانع مسؤولية وعندي موانع عقاب. قارنا بين أسباب الإباحة وموانع العقاب، دلوقتي هنتكلم عن الفرق بين موانع المسؤولية وموانع العقاب. Both of them
are similar and decriminalize the conduct. And that the severability pre-miserable, and both of them are subjective, personal and nature. احنا قلنا يا ولاد تاني واحنا بنتكلم على ال causes which exclude the or justified the conduct. قلنا عليها دي ايه يا ولاد؟ دي objective. وقلنا على ال factors او ال causes which exclude the imposition of criminal penalty on the subjective. The causes which exclude the criminal responsibility, like هنا بقى تتفق مع the causes which exclude the imposition of criminal penalty, and both of them personal in nature, subjective not objective. So precautionary measures should not be prevented. In another meaning, precautionary measures could be applied on defendant in such cases, causes which exclude criminal responsibility and the causes which exclude the imposition of criminal penalties. الاثنين شخصية. احنا قلنا اسباب الاباحة. اسباب الاباحة موضوعية وموانع العقاب شخصية. هنا موانع المسؤولية شخصية. موانع المسؤولية شخصية. وموانع العقاب شخصية برضو. اما نقول شخصية معنى كده البركوشنري ايه؟ البركوشنري ميجوز could be applied في كلاهما. كمان هما بيختلفوا في ايه بقى؟ They differ in fact that one, the causes which exclude criminal responsibility are طيب. وبالتالي احنا بنقول قلنا يا اولاد ان الفاكتورز which exclude a criminal responsibility. ما اعرفش انت سمعت النقطه دي ولا ما سمعتهاش. نقولها تاني. Exist before liability elements and completed
وبالتالي effect on them and shall result a lack of discrimination as well as ability of choice. Well, فاكرين يا أولاد وإحنا بنتكلم في الكريمينولوجي السنة اللي فاتت وإحنا قلنا إيه free will. So affected on mens rea or intent element and intent element in such cases shall not considered. Why? Causes which exclude imposition of criminal penance come after, not before, crimes elements and criminal responsibility and leads to exempt of punishment for the reasons related to societal interest. موانع المسؤولية يا أولاد بتيجي قبل اكتمال أركان الجريمة وبتأثر على أركان الجريمة, بتمنع من قيام المسؤولية الإيه؟ الجنائية. بتأثر على إيه؟ موانع المسؤولية يا أولاد بتأثر على الديسكريمينيشن, التمييز, القدرة على التمييز والإدراك وحرية الاختيار, وبالتالي بتأثر على الركن المعنوي. أما الكوزز which exclude imposition اللي موانع العقاب of criminal penalties بتيجي بعد اكتمال أركان الجريمة. تاني موانع المسؤولية, احنا تاني يا أولاد احنا الأول في السجن اللي فات قارنا بين أسباب الإباحة وموانع العقاب, دلوقتي احنا بنقارن بين تمام. حضرتك انت بعت لينك دلوقتي على الواتس, ما هو ده اللينك اللي انا بعته, لينك المحاضرة, انا نفس اللينك يعني اللي هو يعني طبعا اللي من خلاله تقدر تخش المحاضرة يعني. اوكي ايمان السيد نأجلها بما انها محاضرة مهمة. ايمان احنا هندي المحاضرة حتى لو يعني كل يعني فصل كل دقيقة, هندي المحاضرة يا ايمان مش هنأجل. موانع المسؤولية هنا يا اولاد, قلنا أولاد إن موانع المسؤولية هنا أولاد بتيجي قبل يعني اكتمال الأركان, قبل ارتكاب اكتمال أركان الجريمة, وبتمنع من قيامها, وهي في الغالب بتكون بتأدي ل بتأثر على الركن المعنوي, وبالتالي تمنع من قيام الركن المعنوي لأن هي يعني متعلقة ب طبعا التمييز وحرية الاختيار, ودي أساس الكريمينال كولبابيليتي, أساس الذنب الجنائي, أساس الجلت مايند. الجلت مايند يا أولاد ده الانتنت ألمنت هنا توتالي كونسيرند ويز جلت مايند, عكس موانع العقاب. موانع العقاب بتيجي بعد اكتمال أركان الجريمة, ولكن نظرا لأن المجتمع يري أن التسامح فيما يتعلق بالعقاب, فهنا بتمنع بيمنع قيام العقاب. طيب على سبيل المثال, for example chapter 9 of Egyptian penal law stipulated in many of such chapter articles some reasons for of legalization or of the prohibited conduct. Some causes which exclude the imposition of criminal penalties also excluded or included in such chapter. For example, article number 60 of Egyptian penal law stipulated that penal law provisions shall not apply for any conduct committed in good faith.
pursuant to right determined by Islam Sharia. مادة 60 احنا قلنا يا ولاد دلوقتي بنقول بنقول نماذج لأسباب الإباحة موانع المسؤولية. احنا شرحنا الفرق الأول بين أسباب الإباحة وموانع المسؤولية وموانع العقاب. بنشوف تطبيقاتهم في قانون العقوبات. تمام؟ مثلا على سبيل المثال نقول ان في المادة 60 مادة 60 ناصب بصفة عامة ان نصوص قانون العقوبات لا تطبق في حالة اذا كانت الجريمة او السلوك ارتكب بحسن نية وتطبيقا او لحق مقرر في الشريعة الإسلامية. هذا ما نصت عليه المادة 60 من قانون الايه من قانون العقوبات. اذا هنا المادة 60 نصت هنا على ما سبب من اسباب الإباحة وهو ان يرتكب الفعل بحسن نية او يرتكب او بنية سليمة او بعملا بحق مقرر بمقتضى الشريعة الإسلامية. نيجي لإجزامبل تاني. Article number 61 of Egyptian Penal Law. Article number 61 stipulated that no penalty. No penalty. يبقى أنا بتكلم هنا بقى إيه؟ ما بتكلمش على الـ excuse of justification of prohibited conduct, ولكن بتكلم على الـ causes which exclude the imposition of criminal penalty. قالت لي هنا ايه؟ قالت لي no penalty shall be applied or imposed on the perpetrator if he or she, whatever, had commit his or her prohibited conduct in necessity case. Necessity case to protect. Him or herself or third party from grievous danger, one person or one person which was about verify imminence to him or herself or third party in which his or her will had nothing to do with such occasions, and it was a grievous danger beyond the defendant or the actual power to prevent its occurrence by another way. مادة 61 نصت على إيه؟ ودي من الشابتر نفسه شابتر 9 خاص بأسباب الإباحة وموانع العقاب. قلت لي لا عقاب على من ارتكب جريمة ألجأته إليها ضرورة وقاية نفسه أو وقاية غيره من خطر جسيم على النفس على وشك الوقوع سواء به أو بغيره، وما كانش لإرادته دخل في حلول هذا الخطر ولا في قدرته أنه يمنع هذا الخطر. كمان Article number 62 of Egyptian Penal Law. Article 62 of Egyptian Penal Law stipulated that no penalty shall be imposed on whom commit criminal behavior while he or she well unconscious or loses mental capacity or ability due to discretion or ability for choice, criminally ability, either due to insanity, mental disability, or unconsciousness resulting from drugs, whatever the kind of drugs, if he or she takes it, not voluntary. Voluntary taking of drugs, not included in such case. But if the actor take the drugs forcibly or involuntary or unknowingly. كمان المادة 62
نصت على إيه؟ نصت على لا عقاب على من يكون فاقد الشعور أو الاختيار وقت ارتكاب العمل، إما بسبب جنون أو بسبب مرض عقلي أو عاهة عقلية أو الغيبوبة ناشئة عن مواد مخدرة أيا كان نوعها. شريطة، وهنا وضعت للمادة دي شرط، إنه ما يكونش خدها طوعا، إن يكون خدها كرها، يعني يكون خدها قهرا، أو يكون خدها في ديسيبلي، يعني في هنا إيه، في خدعة أو ما هو مش awareness أو ما فيش هنا نويلي. أوكي، كمان المادة 63 نصت على إيه؟ Article number 63 of Egyptian penal law stipulated that no penalty shall be imposed on the perpetrator of the crime if he or she were a government employee if the following in the following cases. One, if the conduct had been committed well based upon or in implementation of order issued by chef whom he or she, the actor, had been had to obey according to obligation arises by law, or he or she, perpetrator, well, believes that he or she must do it, such obedience or obligatory for him. Also, if in good faith he commits conduct in implementation of law orders, or what he or she will believe that such conduct were within a part of his power or position. Anyway, perpetrator in such cases must prove, that's an important condition, that he commit such conduct after conducting sufficient verification and investigation, and he will believe in its legitimacy, and he believed his belief were based upon reasonable causes. Come in. المادة 63 نصت على إيه؟ إن لا جريمة، لا جريمة، يبقى أنا هنا بتكلم على لا جريمة، تعني أنني سبب من أسباب الإباحة. إذا وقع الفعل من موظف في الأحوال الآتية، أولاً إذا ارتكب الفعل تنفيذاً لأوردر أو أمر صادر لي من رئيس، وجب عليه أنه يطيعه، أو هو اعتقد ذلك، اعتقد بوجوبية الطاعة. هذا الاعتقاد لازم يكون قائم على أسباب إيه يا أولاد؟ أسباب معقولة. تاني حاجة، إذا كانت نيته حسنة وارتكب الفعل وخلي بالك يا أولاد، تنفيذ الأمر الصادر من رئيس لا يعفي من المسؤولية إذا كان هذا الأمر يشكل جريمة، إلا إذا كانت نية الشخص الموظف نفسه حسنة. يبقى إذا حسنت نيته وارتكب فعل تنفيذاً لما أمرت به القوانين أو ما اعتقد إن في اختصاصه، إنه في اختصاصه، ولكن يجب هنا على الموظف إنه يثبت إنه ارتكب الفعل ده بعد أن تثبت وتحرى، وإنه كان يعتقد بمشروعيته، وإن اعتقاده ده كان مبني على أسباب معقول. ده فيما يتعلق بأسباب الإباحة، بموانع المسؤولية، وبموانع العقاب. قبل ما ننتقل للميتيجيتنج سيركمستانسز او الاكستنيوتنج سيركمستانسز، لو حد عنده اي سؤال او اي استفسار في الجزء الفات. في أي سؤال في الجزء اللي فات يا أولاد؟ أنتوا متابعين معايا ولا مش متابعين؟ factors or mitigating circumstances or factors which
extenuating the circumstance. طيب mitigation or mitigating circumstance can simply define as irrelevant evidence either of the aspects of defendant's characters or propensities or defendant's criminal record or any circumstances of the offense which convince the judge to treat the accused with mercy or leniently. دي أسباب متعلقة بالأدلة واللي هي متعلقة يا إما بالdefendant's characters أو بالكاركتر بتاع الشخص نفسه أو باهتماماته أو بنزعاته أو بالسجل الإجرامي أو بأي أسباب متعلقة بالprohibited offense اللي بتخلي القاضي يعاملوا بشكل في تخفيف. عشان كده بنقول mitigating circumstances ظروف مخففة. ظروف ايه؟ مخففة. ظروف مخففة للمسؤولية وبالتالي ظروف مخففة للعقوبة. احنا بنتكلم عن العقوبة فبالتالي هنا السبوتلايت بتاعنا mitigating circumstances which lead to lenient penalty. For example, if two people rob a store at gunpoint, one of them were a girl, young girl, 13 years old. She haven't criminal records and run away with a drug problem. Two. Had fallen under the spell of 36, for example, years old, uncle or father, whatever, which or who had a long criminal history, criminal record, including other armed robberies. The robbery idea was his idea, uncle or father or mother, whatever. Also, he were planned for crime and obtained the weapons. The question is, are those two people equally responsible for criminal conduct? Do both of them deserve the same sentence? If not, why not? Facts that tend to lessen the severity of crime or its punishment by making the defendant conduct unstandable or less blameworthy might include defendant's young age, mental illness, addiction, minor rule and crime. For example, people sometimes break law while acting in accordance with their religious cultural beliefs. This might be considered an mitigating circumstance. For example, parent who is convicted of with child abuses. For example, a parent was convicted with child abuses. Child abuses for failing to obtain medical care for his kid. For a religious purpose might be considered less culpable than a person who does in the same conditions or factor or does the same conduct due to negligence
and might raise these issues as a defense of a criminal charge. So, religious or culture belief in such a case can consider mitigating circumstance. In penal law, concept of mitigating circumstance sometimes extenuating circumstance called mitigating circumstance is proud that term by mean different things, different jurists. Sometimes it refers only to the factors that impact sentencing. Other times, it refers to anything short of the defense that makes defendant criminal behavior less blameworthy and results less serious charge and sentence. Sometimes, affirmative defense in some situations is based upon mitigating circumstance. بنتكلم يا أولاد على الظروف المخففة. والظروف المخففة يا أولاد زي ما قلنا دي أسباب يا إما بترجع للجاني نفسه الكاركتر بتاعه اهتماماته ظروف ارتكابه الجريمة زي المادة 17 وهنتكلم عليها تفصيلا من القانون المصري أو الكريمنال ريكورد بتاعه أو الظروف اللي ارتكب فيها الجريمة اللي بتخلي القاضي يقتنع وهنا بنتكلم بقى يا أولاد على نوعين من الظروف المخففة الجوديشال والاستاتوت الظروف القانونية المخففة زي البروفيكيشن والظروف القضائية المخففة اللي نصت عليها المادة 17 مادة 17 نصت على إيه وهنتكلم عليها تفصيلا إن شاء الله يمكن في المحاضرة الجاية تمام المادة 17 نصت على إيه زي ما كنا بنقول من شوية حطت لي قاعدة عامة للقاضي عشان يخفف العقوبة فقالت لي إيه إن فيلوني كرايمز أو في يجوز في مواد الجنايات إذا اقتضت أحوال الجريمة مقامة من أجلها الدعوة الجنائية رفض القاضي انه يبدل عقوبه الاعدام ممكن اتكلمنا عليها قبل كده بعقوبه الاشغال الشاقه المعبده او المؤقته الاشغال الشاقه المعبده بعقوبه الاشغال الشاقه المؤقته او السجن وعقوبه الاشغال الشاقه المؤقته بعقوبه السجن او الحبس الذي لا ينقص عن 6 أشهر ولا يقل عن 6 أشهر وعقوبه الحبس عقوبه السجن بعقوبه الحبس التي لا يجوز ان تقل عن ايه عن 3 أشهر هنا المشرع وضع لي قاعده عامه وهي إيه؟ وهي إن القاضي إذا ارتأى له يبقى هنا بنخش في ديسكريشن باور السلطة التقديرية يبقى هنا مفيش إلزام للقاضي إذا ارتأى من أحوال الجريمة مقام عليها دعوة رفض 1 2 3 خلاص هنا إيه هيطبق الظروف هيطبق تخفيف العقوبة على النحو اللي نص عليه الإيه المادة 17 تمام هنا ده ممكن يكون ايه ممكن ظروف الجريمة احوال الجريمة ممكن يكون من الكاركتر نفسه الشخص الجاني من كريمنال ريكورد السجل الاجرامي بتاعه من اي ظروف ممكن تقنع القاضي ان الشخص ده يعامل مش يجب من الافضل ان هو يعامل بشكل لاينتلي او بشكل فيه نوع من التخفيف أو المعصي الظروف المخففة زي ما قلنا يا أولاد دي ممكن تكون يا قانونية زي البروفيكيشن الاستفزاز بالنسبة للزوج في الأدلتر كرايمز وهنتكلم عليها بعد شوية تفصيلا ده هنا القاضي المشرع ألزم القاضي بيها يا إما تكون قضائية مخففة دي بتخضع لمطلق السلطة التقديرية للقاضي
فمش من العدالة بمكان، وده يمكن هنا من المواقم التشريعية، مش من العدالة بمكان ان احنا بنضرب مثلا نقول لو اتنين اشتركوا في ارتكاب الجريمة، وبنت عندها 13 سنة وعمها عنده 36 سنة، هي under spell، يعني هي تحت سيطرته أو تحت تأثيره ترتكب الجريمة، هي بتعاني ربما من مشكلة متعلقة بالدراجز، وهي وقع تحت تأثيره، هو عنده كريمنال ريكورد وعنده هيستوري. طيب هل من العدالة بما كان ان احنا يعني الاثنين هياخدوا نفس العقوبه ويتحملوا نفس القدر من المسؤوليه؟ طيب لو قلنا لا، طب السبب ايه؟ السبب ايه؟ الظروف المخففه يا ولاد، هنا الظروف بتخلي نظره القاضي او نظره القانون هنا بتبقى مخففه، وبالتالي سلوكه ليه؟ لان سلوكه هنا بيبقى اكثر قبولا، يعني دماء، وهنا في ايه؟ less blame worthy، هنا الذنب او اللوم في السلوك هنا بيبقى اقل من حالة اكتمال المسؤولية. طيب وممكن في بعض الاحيان احنا زي ما بنقول مثلا على سبيل المثال، وممكن ضربنا مثلا من شويه ان في بعض الاحيان المشرع يعني بيري ان هناك ظروف من شانها ان هي تخفف المسؤوليه، وبالتالي تخفف الايه؟ تخفف العقوبه. طيب الديسيجن ميكرز ان كريمنال جاستس سيستم جاست اد police officers, prosecutors, judges, jurors are always considering mitigating circumstances along with the other facts in deciding how to treat the case and how to treat the defendant. For example, such person with a developmental disability steal a goat from a stall, police officer might decide not to make an arrest, not to initiate any charge, while prosecutor might decide not to charge such person at all, or charge a person with a less serious crime, while judge might decide not to convict such person, or might to decide to sentence such person to a lighter sentence than maximum limit or maximum limit which stipulated in relevant article. In contrast, aggravating circumstances make crime more severe or serious. Common aggravating circumstances including the defendant lengthy prior record, premeditation and ambush, usage specific means like poison, article number 231, 232, 233 of Egyptian penal law, crime caused a serious or grievous injury to the victim. And making this decision, judges are first required to consider any mitigating circumstances. So mitigating circumstances are defense to not a defense for excuse, but factors which tend to reduce the defendant blame. بنتكلم على الظروف المخففة، وقلنا يا أولاد الظروف المخففة دي مش من شأنها أن هي تعفي من المسؤولية الجنائية ولا تبيح الفعل، ولكن ظروف إذا توفرت من شأنها أن هي تخفف الكولبابيليتي، تخفف الذنب الجنائي، لأنها بتخفف بليم، تخفف اللوم على العقوبة اللي هو طبعا أساس العقوبة وأساس الجلت مايند، فبالتالي بيبقى في مسؤولية مخففة، وبالتالي في عقوبة إيه؟ مخففة. على الجانب الآخر aggravated circumstances الظروف المشددة دي بتشدد المسؤولية،
ودي بتكون نتيجة طبعا يعني إما الكريمنال ريكورد أو الضرر، يعني في جريفيس سيريس انجري، أو يكون بسبب بعض الظروف اللي اعتبرها القانون ظروف مشددة ونص عليها حصرا، زي البرميديتيشن ان ارتكل نمبر 231 امش 232 and usage poison and murder crimes 233 of Egyptian penal law، زي سبق الإصرار وزي الترصد وزي استخدام السم كظرف مشدد في جريمة القتل. هنا استخدام السم وسبق الإصرار والترصد ظروف مشددة نص عليها القانون ويعرفها صراحة. وبالتالي القاضي هنا لما بيلاقي ظروف مخففة وظروف مشددة بيشوف الظروف المخففة الأول، ولكن الظروف المشددة هنا زي ما قلنا يا أولاد دي من شأنها إن هي تزود الذنب الجنائي، وبالتالي بتعلي من المسؤولية الجنائية، وبالتالي بتأثر على العقوبة وبتشدد العقوبة. Status 5 regarding to consideration of mitigating circumstances. In some states, judges are required to find the existence of either aggravating or mitigating circumstances and then assign weight to those circumstances in fixing the verdict or judgment. التشريعات بتختلف فيما يتعلق بالتوازن بين الظروف المخففة أو النظرة للظروف المخففة والظروف المشددة. بعض التشريعات بتترك الفرصة للقاضي، وبالتالي القاضي هنا مطلوب منه أنه يقيم الأول ويحدد الظروف المخففة والظروف المشددة، وبعد كده يبني حكمه سواء على الظرف المخفف أو الظرف المشدد. Examples of mitigating circumstances هنا زي ما قلنا lack of prior criminal record, extreme mental or emotional distribution and at the time of the crime, believe that a crime was justified, rule the minor participate in the crime, old or youth, including طبعاً being minor, less extreme dress, light mental illness, disability, serious intoxication that prevent the defendant from understanding, controlling the behavior, as well as any other circumstances that lessen the severity of crime. دي مثال للظروف المخففة زي ما قلنا، يا إما المتعلقة بالسجل الإجرامي، الرسفزم العود، وده هنتكلم عليه في المحاضرة الجاية إن شاء الله يا أولاد، من الظروف المشددة. الإكستريمنتال إموشنال يعني الحالة النفسية والحالة العقلية، مش كل اللي عنده mental illness يبقى في عنده في exempt of responsibility، ولكن ممكن تكون minor، تكون بسيطة فبالتالي تكون ظرف مخفف. الاعتقاد أن الجريمة زي ما قلنا justified، مبررة، أو أن هو سلوكه قانوني طالما هذا الاعتقاد قائم على أسباب معقولة. الدور البسيط للجاني في ارتكاب الجريمة ممكن يعتبر ظرف مخفف. السن سواء هو عجوز قوي أو صغير، أو ممكن بيخش تحت نطاق المادة 17 والظروف التقديرية للقاضي. less extreme stress، إن يكون في حالة إكراه، هذا الإكراه لم يعدم يعني تأثيره محدود، وبالتالي ممكن يكون ظرف مخفف. لكن لو كان قوة قاهرة لا، هنا بيعدم المسؤولية الجنائية. light mental illness، المرض العقلي، ولكن مرض العقل خفيف الذي لا يعدم التمييز وحرية الاختيار. intoxication، يعني يكون خد drugs،
اللي بالشكل اللي تخليه هو مش قادر يفهم سلوكه او يسيطر عليه، طالما زي ما قلنا ده خده يا اما عن اكراه، يا اما خده خد دراجز دي عن خدعه، لكن هو لو خده بنيه ارتكاب الجريمه او بغرض ارتكاب الجريمه هنا مش هيكون ملوش اي تاثير قانوني. ده فيما يتعلق بالميتيجيتنج سيركمستانس والفرق بين الميتيجيتنج سيركمستانس والاجريفيتد سيركمستانس. والاجريفيتد سيركمستانس هنتكلم عنها ان شاء الله في المحاضره الجايه. نتكلم دلوقتي يا اولاد على الليجيسليتيف اند جوديشال اكسكيوزز اند سيركمستانس ان ايجيبشن بينال لو. ايجيبشن بينال لو فولوز 3 رولز 3 جايد لاينز in the field of determining the punishment for prohibited conduct. In certain cases, legislator specifies minimum and maximum limit of penalty, while in other cases, legislator specifies only the maximum limit of penalty, while in certain cases, legislator specifies the type of penalty only. Type of penalty only. ما انا مش عايز بقى كل شويه احنا مش عايزين نقطع المحاضره يا مهند. طيب المشرع في قانون العقوبات احنا قلنا يا اولاد النظام اللي اتبعه المشرع المصري في قانون العقوبات هو بيعتمد على الديفينيت، ولكن فرايتي ديفينيت. يعني المشرع في قانون العقوبات اما طبعا definite determinate. Determinate لأنها بتحدد العقوبة بين حدين أدنى وأقصى، يعني مش ما فيش passing لل duration أو length لل paraport officers. ده مش موجود عندنا في القانون المصري. القانون المصري اعتمد في العقوبات على الآتي، على ثلاث قواعد. القاعدة الأولى، في بعض الجرائم هو نص على حد أدنى وحد أقصى للعقوبة، بينص على الطيب وحد أدنى وحد أقصى للعقوبة. في بعض النصوص نص على الحد الأقصى فقط ولم ينص على الحد الأدنى، أي مثلا يقول التي لا تزيد مدتها عن كذا، مثلا الحبس الذي لا يزيد أو السجن الذي لا يزيد مدته عن كذا، لكن ما نصش على إيه؟ على حد أدنى. في حالات تانية المشرع نص بس على نوع العقوبة، يقول مثلا الغرامة، يقول الحبس، لكن ما ايه ما نصش على حد ادنى ولا حد اقصى ولا اكتفى بالحد الاقصى، لا هو نص على الطيب بس مش اكتر من كده. ادي السياسه التشريعيه اللي طبقها المشرع المصري فيما يتعلق بالعقاب. هنا الكورت has a power to either rule the penalty within the minimum or maximum limit which stipulated in relevant article, unless in the case of occurrence or verification of aggravating or mitigating circumstances, away of any control or supervision of court of cassation. The court had only to provide the reasons of choosing severe penalty. المحكمة هنا بتقرر العقوبة، عندها discretionary power انها تقرر العقوبة سواء من حيث النوع او من حيث المدة بين الحدين اللي نص عليهم. طيب احنا بنقول يا اولاد ان هنا المحكمه علي يعني بتطبق العقوبه او بتحكم بالعقوبه بين الحدين الادنى والاقصى اللي منصوص عليهم في النص. اذا كان النص نص يعني تضمن حدين ادنى واقصى، او ان هي تحكم بالعقوبه ما هي دون الحد الاقصى ان ما كانش النص او النص تضمن حد أدنى وتضمن حد أقصى فقط، أو تحكم بالعقوبة وفقا للقواعد العامة في الحد الأدنى والأقصى. يعني مثلا الحبس يبقى معروف أن في القانون الحبس مدته من 24 ساعة إلى 3 سنين على سبيل المثال، وهكذا. إلا في حالة إذا كان هناك ظروف مخففة أو ظروف مشددة
دون رقابة عليها من محكمة النقض. هنا ما عليهاش أي رقابة من محكمة النقض فيما يتعلق بتحديد العقوبة، شريطة إن هي هنا ملزمة فقط إن هي تبدي أسباب التشديد وليس التخفيف. المحكمة ليست ملزمة بإبداء أسباب التخفيف في حكمها، لكن المحكمة فقط ملزمة إن هي تضمن حكمها أسباب التشديد. لو ما ضمنتش أسباب التشديد يبقى الحكم هنا قاصر ويستوجب نقض. الله عظم ولا إله. طيب so the court had a part also to treat accused leniently and ruled with light penalty than the penalty stipulated in relevant articles or lesser the minimum limit included in relevant article. طيب من هذا المنطلق عندنا أولاد two types of mitigating circumstances: legislative mitigating circumstances and judicial mitigated circumstances. Legislative mitigated circumstances and judicial mitigating circumstances. Legislative excuses of mitigation, which in the case of its availability, the judge had obliged to reduce the ruled punishment, apply the rule of law. For example, in case of adultery, provocation for of husband under certain conditions, in such case, the judge obliged to reduce the ruled penalty, and judicial mitigate circumstances which apply in the case of if is a discretionary power or the judge convinced that he it's better to treat the defendant leniently hina based upon discretionary mitigating the discretionary power of the judge, so it consider discretionary mitigating circumstances. Legislative excuses of mitigation, these reasons are stipulated by law. A judge obliged to reduce the rule punishment to the limit which defined and determined in relevant article. Egyptian penal law defined legislative causes excessively. Only such one excuse and for provocation for husband. General legislative excuse of mitigation, this excuses expand to in its scope and extend to all crimes. So in the cases of its occurrence in any instance, judge obliged to reduce the ruled penalties, for example, minors and young age of a perpetrator, while special legislative excuses, this excuse are limited in its scope to specific crimes and as stipulated by law. For example, provocation of husband in adultery crimes, article number 237 of Egyptian penal law. بنتكلم يا أولاد على الظروف المخففة، وقلنا الظروف المخففة يا أولاد بتنقسم إلى ظروف هنا نص عليها القانون، القانون اعتبرها ظروف مخففة وبالتالي القاضي ملزم بها، وظروف مخففة قضائية دي بتخضع للسلطة التقديرية للقاضي. الظروف القضائية، الظروف المخففة يا أولاد هنا الظروف المخففة يعني مثلا على سبيل المثال احنا قلنا في يعني في حالة الاستفزاز بالنسبة للزوج في جرائم الزنا، فبالتالي هنا من شأنها ان هي تخفف المسؤولية وبالتالي تخفف العقوبة. بتقسم الظروف المخففة
إلى نوعين، يعني ظروف مخففة قانونية أو تشريعية المشرع هو اللي نص عليها، أو قضائية بتخضع للسلطة التقديرية للقاضي. الظروف المشددة التشريعية اللي نص عليها التشريع بتنقسم إلى ظروف عامة تطبق في كل الجرائم، زي مثلا على سبيل المثال صغر السن. صغر السن مش كمان كمان على المسؤولية، صغر السن بالنسبة للجوفينايلز للأحداث، صغر السن هنا بيعتبر هنا ظرف مخفف للعقوبة. وظروف مخففة قانونية أو تشريعية خاصة، ودي بتكون ما تطبقش إلا في حالات محددة، وعندنا حالة واحدة بس في القانون المصري، وهي حالة الاستفزاز في جرائم الزنا بالنسبة للزوج. ده فيما يتعلق بالظروف القانونية أو الظروف التشريعية والظروف القضائية المخففة. هنتكلم بقى بالتفصيل بعد كده على judicial mitigating circumstances. احنا اتكلمنا على legislative excuses of mitigation، هنتكلم على judicial mitigating circumstances اللي هي طبعا article 17 of Egyptian penal law. ولكن لو في اي سؤال نجاوب عليه الاول قبل ما نكمل المحاضرة، أو نشوف الخطوة الجاية إيه. في حد عنده أي سؤال؟ تفهمين يا أولاد؟ أنا عارف المحاضرة المرة دي دسمة جدا، المحاضرة المرة دي دسمة جداً.